انکاری تماشاوان هیجا مگوت لدیک منا انکاری جی نزی 16 مالباتین سوری کردین سوری لویدری دشرت و مرجین زور ددیجین شخونها دیمن آنده هونه جی ببینن و البنده آریکارینه پیشی امی نوچه تماشا بکن امی پاشه لسر وی رفشا سوریان بسکنن. ام به برز الما بایر رشکتن ایرو لولات دوریه و درکتن به 10,000 روجاوایی جبر شرق ریجیل سوریه ولات خود رکاندن و بری خودان ولاتین بیانی روجاوایی لولاتین بیانی دشارت و مرجین گراندا دیجین جبر کو کشخانه یوان تنه خارن آخو جی دوی تنکه پچوکته دپیجینن لدیک منا انقره جی گلک روجاوایی دشارتین گراند دیجین خورده چیدگن تنگا توبدگن قارتونا توبدگن دمرا توبدگن هر چیزی هم توبدگن والا انبر چای ممدونی جیران ما دمرا حوالی ما گیدمرن و طیارات المدخل دارن حوشی من نما 4 دکان جمع ابو چو محل منی مزن ابو جو ماوا اول خصن شو از درکتم جمالش مدی دکانی میگی شودینه و از رویام مگوی الله دست زاری خو کرد و هم هادن ترکی تشتک ناگزار گور رونشتنه زارگی کان به شغل سر چک چکا کارتون مرتون ادکشینا وقت این کام رونشتنه اج باجر حلب ما شيخ مقصود بو يعني اسبوع قاعد حفتة قاعد ملفر يعني كاريمتنا وشغلتنا تشتيتنا يعني كسم الناس ناقه نا مثلا نا هرتش نا برا هيا نا نان هيا نا كما يعني هيا نا هرت تشتيتنا الفر دبارا خود شما پیدا دکن والله يم جينا عطنا مخدقه بشغل يعني حتى دبارة بكن يعني السورية تشتقتنا كاريكتنا بكن يعني جي صواجا واللي غصتنا وكشتنا وشرجتنا ويعني هرتشتي الجيش الحر كرماج لهفدخن مثلا عسكري سورية ويعني هيك شار جهة لهفدخنا وامس لورتنا وفاد دمرة وفاد مرة وفاد كوجنا ويعني فاد شرجتنا يعني كسقنا مينا تركي نزارنا يعني كرمانجي زارن يعني كسك جماعة فعم بقتنا. روجنا يبل بير شوا درباز تبع. أو نصوبها يا نا تشتاق يعني نهر تشتيها هر تشتاقتنا جماعة. بين آفتنا حتى وتننا. برمه بايز وزبستاني. زبستانا هوا صوبا يستننا يعني هر تشتيتنا جماعة. زاري من شغلنا صار أول دفرشن بلش دفرشن شكر دفرشن صار سيري يومي 10 مليون تينا 5 مليون تينا خارجي زاري من تينا تنا وحالي متبيني هلا بني حالي من صوبتنا نانتنا بخون تشتاقتنا حياة معارضة درات كابنا مالي ما جيتشو حوشي ما جيتشو حياتي ما جيتشو يمكن كده مرن أماتنا تركيا بتخيل تركيا ما عجبنا كي كده مرن ولد ما بلا رنبة أم بارتشكنا بلا لما حسرت با أم تشتاقنا خاصن من كوريا بي من مر كوري بسمامي من مر بري من مر بابي من مر دي من مر بارو كده مرنا بما لي خص بما لي خص ما ورقني حوشي وعرض بو اوسي ورقني مدي ازرافيام من دست زاري خو قلت من تشتكي ناني بس زاري خو راكر ازرافيام شو وتجي ام هودنا فريده وام دشخون بكارتونا ورينا روي ما هي نفرت يا ما هي تخير جينا دي هون نفر چند کس من نفر کونه ده؟ ده کس نفر بيكوني ده يعني زحمت نینه ده مجبورم کشه خود نفر چه دیگه کی آنی بیگ باشتی؟ والله کی خیره خوش شرجی قربو عیدا قربانش خور شرجی قربو آنی سیچار کلا آنی داما مجی زارو کرا چه گر قرشانی ما پاک گر من او آف گر سر دانی سر تنگو من آنی کوک موک چه گر کلان معنا زارو بخون کشخانه و تونه کشخانه تنه کفچی تنه و کفچی متنه از بوانی لوان پار هفدگه ما دخون راحت وقتی دیگه تشتگنک اوه قرشخانه یا نسعانه یا نجینج قایت تشتگتنه دشهر ده گلک خزمینوان جیانا خوش دستانه یعنی تقریبا دور 5-6 انسانی او جملت ما گیمرن
وكل آبي بمر يعني بسمامي ما دي سابو دي سافامر بالطيارين اللي خصن وجيش الحر هناك شرشي قرن حرد كر خالي من دي شرشي قرن يعني كسكي منام ولا النصرة هاري يعني نيبي مثلا ها نبسمامي ما جيش كي مثلا هناك تشونا اللبناني هناك تشونا مثلا مصري هناك تشونا عراقي هناك هاتنا تركي يعني كسك سوري نامي مال بات بلا جي شو كاس تشتاقي نام ترسيان بومي آتاما بابي من دي من بري من جي مرن أمرابيان داس مرني أمرابيان مال بات ده كيمر كيما بري من مر دي من مر باي من مر هري مرنا قالكي من بيركي من خالي من أوبي دي من خالي دي من دي سوانا جيمر دحوش أجد أمر بوم هاد بشاول ليخز وانا جيمر جبر شر بروجان برچیمانه جبر وی هن زاروک حریجی خوارنه أمرازيل بون أمرزا كده أمرن ودا بماليت خلفر بماليت خلفر بماليت خام كي كدارن أم حاضر برتيمان نام ما نادي ناخر مدينة حري خرن درزي برتيا مقام كلمة تركي خلص مدزاري خراكر أبايا ناخوش بو ناخوش بو بايا ناخوش بو بني حالي أزات مالون من بلا خسته خارج كاغرن بو پشتی شر همو مالبات جهف قطیانه و هایا وان جهف تونه یکو مروی وان چونه کدری النظام كذا تشون حرق درجة تشون أم شاش خون كان النظام كذا تشون بريم الدي من مر ما اللي خسمر هن خوشین روجاوایی جبر کو بیانینه و ناسنامه وان تونه یه لنخوشخانه ناین تداوی کرن و دین قوراندن نكون بمن خستخانه جي ان كاز لما دنير كو خن نخوش كما ام دارنا خستخانه ما قودين دبيرن كملك بين ام دارن نوويچي ام دبين سيدالي ونچ دبين و درمان دروجن ادوي دارد عزخانه دارن نادرما تشتك نادرما يك نساق دبا هيدو ام با آو گرم سري دادگن گود اتاشي ويراد با آ ماوردگن تجي قرمر حد دبا نه حباد دنما نه درمان دنما تشتك نادرما زاروکن بلنگاس به چاوین خو شرل ولاتی خو دیتنه و بوان گوتنان مزناهیا شر نشان ددن شد كرمانجو عرب وجيش الحرق اللي حفظن اسد وقل حافظن قم مشكلة شد قا موضوع بهاد قا نوم بهاد قا ناد دار ومنظر وقد قنون قا دكانه كليد كان فنو كان قا تشتغل كان حوشة بومبا شاد دومان شاد درون هر کسی ما ماکینه ما بود دخانی ما بود دکانی ما بود دي خرابه بود يعني دخان اسد راكن ياكيد نصور هونيا يا عرب دخان اسد راكن ياكيد نصور شهر یا سوریه جیان آوان سروبن اوکر روجا و ین کل دیک من آنکاری رودنن ججنا خو جولات خودور و به آوای کی خمگین درباز دکن لهر دره کیفا ججنه دیجیگین لبله جبور روجاوایان تو کیف خوشی تونه و زاروک جی جویر روشا خو پرگلی دارن بارد مثلا مليون جوابنا مليون داري تقول ورد بي قرا دري بقرا مليون جابوها نفر نوت مليون نا تشتغل نور ليه ما تشغل نوك ناشكرا ناوي ما قرا ما تنا او عيدي ما ديس قرا ديس ناكري ما نا بانترون نا قميص ما جيناكري او دوكوجي كيفين كيك شيخويا كيك شيخو ولات يخو تيركانت لبالي كيفين خوجي بخوراني كيك شيخو اوجي كيفين تلا واج كي منن از بريسانه مراقشي ما تشولي حزدكم دكتوره بمرا غاز نساق قدم كدم بر حد مرني دكتوره مرا قوتي بغري قول تشيان او قوتم بغري قوتي حد بي قو يدو بشارا من ندي قوتي جوده كوي خو بكري قوتي بير حد بي قوتي دومهري شخرا داغ ماغي سيد ميدي بس كغو قوتي تشتم دغرم برددم چولی از دگرم بردم آن وی کوی نار حتم الحمدلله کوچبرین روجاوایید بیجن بلا شرل سوریه بقده و ام وگرن ولاتی خواه بس ام تخازن يعني فقرن سوريا ام تشتاقنا خازن سوريا يعني رند بالشباب ام تخازن بس فقرن يعني ناني عشق بخن بس سوريا فقر جمرت ولد ما بلا رند با ام بارتشكنا بلا لما حسرت با ام تشتاقنا خازن
برای تماشاوانین هێژا وەک وەژیدت براستین جی گوتن نەحەوجەیەش خو هەرتش لە هۆلەیە دیسا خوازم دوباره بکەم ev هەمولاتین سووری کوردین سووری ev du malbat me anî serekranê li dîkmenê dibînin وەکە وەژیدت di konekî de nêzî 13 kes dimînin û zivistan hat Enqereş xwe sermawê herkes dizane berfa wê zêdeyê û gelo ev malbat wê çi bikin bi rastî ev jî nayêzanin ji ber vê yekê jî heke hûn bixwazin alîkariyê bi van malbatan bikin biriya dengê sivê temaşevanên hêja hûn dikarin xwe bigihêjinin me û em jî alîkariya ku hûn bikin em jî bigihînin van welatiyên xizan Kurdên Sûrî ê xizan berê dîsa dixwazim Ercan da nûçegihanê me Ercan da û kameramanê me Seyid Kutup Yüce em gelekî ji wan re spas bikin ji ber ku bûn dengê wan dan bihîstin gerek spas birastî jî gerek dîmenên di sol jî me bi hev re temaşe kir